إن الذين يكفرون بالله ورسله ويريدون أن يفرقوا بين الله ورسله ويقولون نؤمن ببعض ونكفر ببعض ويريدون أن يتخذوا بين ذلك سبيلا۔ بے شک ہما مردم کہ نہ مننت اللہ و آئی رسول ءَ و لوٹنت کہ دورائی دور بدینت اللہ و آئی رسولانی درمیان ءَ، و گوشنت کہ ما چیزے منیں و چیزے نہ منیں، و لوٹنت کہ در بکننت اشی درمیان ءَ دگہ راہے۔ اے آیت حدیثانی انکار کنوکانی پہکا پہک رد ءَ کنگا ایں کہ آ گوشنت مارا قرآن وت بس ایں و اللہ ءِ رسول ءِ حدیثاں نہ منیں۔ بزاں آ اللہ و رسول ءِ درمیان ءَ فرق کناں۔ اے کفرے، ہنچو اے آیت ہمے نیمگ ءَ رہشونی کنت کہ اللہ و آئی رسولانی حکمانی تہا تفریق کنوک کافراں، پرچا رسول اللہ ءِ قاصد و نفراں و آ دینی احکامانی تہا بغیر اللہ ءِ حکماں ہچ ہبر نہ کناں۔ فرمانے، وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى، کہ آ محمد صلی اللہ علیہ وسلم چہ وتی خواہشا ہبر نہ کن بغیر ہما وحیا کہ آئی نیمگا کنگ بی۔ سورۃ النجم۔ پیغمبرانی ہبر زیرگ چو اللہ ءِ ہبرانی زیرگ وڑا ایں۔ اللہ فرمان کنت، من يطع الرسول فقد أطاع الله، ہر کسا کہ رسول ءِ رندگیری کت، بزاں آئی اللہ ءِ رندگیری کت۔ سورۃ النساء آیت 80۔ أولئك هم الكافرون حقا وأعتدنا للكافرين عذابا مهينا۔ ہمش انت پہکیں کافر، و ما تیار کتگ پہ کافراں رسوا کنوکیں عذاب۔ ہنچو کہ یہودی عیسی علیہ السلام ءِ و محمد صلی اللہ علیہ وسلم ءِ پیغمبر بیگ ءَ نہ مننت و نصارہ محمد صلی اللہ علیہ وسلم ءِ پیغمبری ءَ انکار کو، اللہ فرمائنت کہ اے پیمیں مردم کہ لہتے پیغمبر مننت و لہتے نہ مننت، اے پکائیں کافراں۔ والذين آمنوا بالله ورسله ولم يفرقوا بين أحد منهم أولئك سوف يؤتيهم أجورهم وكان الله غفورا رحيما۔ و ہمایاں کہ ایمانش آورتگ اللہ و آئی رسولانی سرا و فرقش نہ کتگ چہ آیاں ہچ کسی درمیانا، ہمش انت کہ زیت دنت آیاں آیانی مزا۔ اللہ مزنیں بخشوک و مہربانے۔ اے ایوکا محمد صلی اللہ علیہ وسلم ءِ امت انت کہ آیاں اللہ ءِ دراہیں دیم داتگیں نبی و رسولانی سرا ایمان ہست و آیانی عزت و احترام ءَ کناں۔ اصل اعتدال پسندی، درمیان روی ہمش انت و پمشا اللہ ءَ اے امت درمیانی امت گوشتگ۔